بسم الله الرحمن الرحيم. ولقد أرسلنا نوحا إلى قومه إني لكم نذير مبين. بسم الله الرحمن الرحيم. ولتكن منكم أمة يدعون إلى الخير ويأمرون بالمعروف وينهون عن المنكر وأولئك هم المفلحون. السلام نهج الإمام، ديننا دين السلام. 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 الله السلام نهج الإمام، ديننا دين السلام. السلام نهج الإمام، ديننا دين السلام. الله السلام نهج الإمام، ديننا دين السلام. الله كل العالم لازم تفهم، تترك كل هذا الخصام، ربك عالم تحصل فتنة، عالدنيا يكثر الكلام، عالدنيا يكثر الكلام. ها كل العالم لازم تفهم، تترك كل هذا الخصام، ربك عالم تحصل فتنة وعالدين يكثر كلام. ها ها قال الله في قرآنه الدين عنده الإسلام، كل خلقه واحد حجة، رسولنا بأمام. بعث العالم منا رحمة، بعث العالم منا رحمة، علمهم كل الأحكام، علمهم كل الأحكام، حذرهم من غش الطاعة، حذرهم من غش الطاعة، لما تتقدس الأصنام، لما تتقدس الأصنام. وإذ قال إبراهيم ربي، وإذ قال إبراهيم ربي اجعل هذا البلد آمنا واجنبني وبني أن نعبد الأصنام. السلام نهج الإمام، ديننا دين السلام. السلام نهج الإمام، ديننا دين السلام. الله السلام نهج الإمام، ديننا نهج الإمام، ديننا دين السلام. من آدم تبدي القصة، من آدم تبدي القصة، لما وسوس الشيطان من خلى الغيرة بيهم صارت فتنة بالإخوان. الله من آدم تبدي القصة، لما وسوس الشيطان من خلى الغيرة بيهم صارت فتنة بالإخوان، صارت فتنة بالإخوان. قاتل هابيل ويتندم، قاتل هابيل ويتندم، كان حجته بالقربان، وتعهد ابليس بوقته يعافي اسلام الرحمن. ها ها يشعل نار الفتنة بينا ويخرب كل الاوطان. ها ها يمتى نبقى نطيع ابليس ونعينا بصنع الاوثان. ها ها ونعينا بصنع الاوثان. ها ها ونعينا بصنع الاوثان. ها السلام نهج الامام، ديننا دين السلام. السلام السلام نهج الامام، ديننا دين السلام. الله السلام نهج الإمام، ديننا دين السلام. السلام السلام. من شاف إبراهيم الأمة مغمورة تقدس الأحجار، ضحى بروحه وراح يهدم يعلن ثورة على الكفار. ها. ينور عليك. من شاف ابراهيم الامة مخموره تقدس احجار، من شاف ابراهيم الامة مخموره تقدس احجار، ضحى بروحه وراح يهدم ويعلن ثورة على الكفار. خلى الفاز وبيهم راهن، خلى الفاز وبيهم راهن، رايد يكشف الاخطار. سالوهم لو نطقوا مرة، سالوهم بس شنو صار. ربك خالق لك عقلك معقولة تظل محتار، ربك خالق لك عقلك معقولة تظل محتار. لا تغلق لا تعبد ما تخلق بيدك، لا نافع نفسه ولا ضار. لا نافع نفسه ولا ضار. الله السلام نهج الإمام، ديننا دين السلام. الله السلام. ديننا دين السلام. وابنه معروف القصة ينقذهم راد من الطوفان، اللي آمن الله اختاره، والما ظل خسران، والما ظل خسران. وابنه معروف القصة، وابنه معروف القصة ينقذهم راد من الطوفان، اللي آمن الله اختاره، والما ظل خسران. والما ظل خسران. وبموسى الدنيا ارتجت، الناس تعبد انسان، حاجتهم بالعقل ما قنعوا، ينقذهم راد من الطغيان، ينقذهم راد من الطغيان. لكن الناس رادت تهلك، لكن الناس رادت تهلك، متعودة تعيش على الخذلان. ربك رايد يهدي العالم ويحررها من الشيطان. ويحررها من الشيطان، ويحررها من الشيطان. السلام نهج الإمام، ديننا دين السلام. الله السلام نهج الإمام، ديننا دين السلام. الله السلام نهج الإمام، ديننا دين السلام. وبعيسى الناس اختلفت رغم الحجة للأقوام، علمهم دين الله الواحد، بشرهم بطهر ختام، بشرهم بطهر ختام. وبعيسى الناس اختلفت، وبعيسى الناس اختلفت رغم الحجة للأقوام، علمهم دين الله الواحد، بشرهم بطهر ختام، بشرهم بطهر ختام. أحمد اسمه، أحمد اسمه، أحمد اسمه هو الخاتم، من دينه يتعلم سلام. لكن غدرت به الأمة، لكن غدرت به الأمة، صلبوه لكن بوهام، صلبوه لكن بوهام. باكر عيسى يرجع ناصر، ينصر قائد هالإسلام، ينصر مهدينا الغالي، وتتحقق كل الأحلام، تتحقق كل الأحلام. الله السلام نهج الإمام، ديننا دين السلام. السلام السلام نهج الإمام، ديننا السلام نهج الإمام، ديننا دين السلام. السلام.